Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Un dernier exercice concernant le cours des vecteurs de translation. On a soit le triangle ABD et le point C, l'image du point D par la translation T, du vecteur AB. On a مثلث ABD وعندنا الإزاحة T التي تحول A إلى B. وعندنا لي ضغوات A C B D سون سيكونت يعني متقاطعين في واحد النقطة A. يعني أول حاجة كونستروير ان فيغور كورسبوندون دوني، يعني حاول رسم شكل يناسب المعطيات. إذا أول حاجة رسموا التريونغل أ بي دي. إذا ما عنديش مسطرة كنخدم غير بالقلم. إذا أ بي دي. تاني حاجة خصنا نرسمو لو بوين سي. لو بوين سي اش قال لنا هي ليماج دي بوين دي. إذا عندنا تي la translation du point D, C est égal à C. Il reste le vecteur AB. إذا نديرو le vecteur AB هنا. اش كتعني هادي؟ كتعني أن DC est égal à AB. إذا هنا لو بغينا نرسمو DC est égal à AB غندير هنا ها هي AB. إذا بحال غيولي DCBA متوازي الأضلاع. إذا نطولو هادي بحال هكا يكون عندنا هذا متوازي الأضلاع. هنا هي النقطة سي. من بعد نحاولو نشوفو هاد لو بوان ام. لو بوان ام اش قال لنا ا سي ا اي بي دي سون سيكون متقاطعان. إذا نديروها بواحد رقم آخرين. إذا هذا متوازي الأضلاع على طبيعة الحال. إذا النقطة ام. إذا هاهي النقطة ام. إذا ها هو الشكل اللي بغاو. إذا هادي بخوميغمون. ونحاولو نشوفو دوزيامون. Deuxièmement, je vais montrer que M est le milieu du segment AC et BD. هي كتلاحظوا أن M هي منتصف قطاع AC و BD، ولكن خصنا نبرهنو عليها. حنا حسب selon la première question عندنا DC est égal à B. اش كتعني؟ أن A, B, C ou A, B, C, D est un parallélogramme. Et on sait, on sait que les diagonales d'un parallélogramme se coupent en leur milieu. يعني القطرين ديال المتوازي الأضلاع يتقاطعان في منتصف هذاك القطرين. Donc et on a AC حسب l'énoncé AC et BD se coupe en point M. Donc, donc M est le milieu des segments AC et BD. Voilà pour la deuxième question. Pour la troisième question,
déterminer l'image du point M par la translation du vecteur BM. إذا شنو le vecteur BM؟ إذا le vecteur BM غنديروه بواحد اللون. إذا BM هو من B نحو M. إذا حنا بغينا لا translation du vecteur BM ديال اش؟ ديال لو بوان M. إذا كتلاحظوا أن من B نحو M هي لا translation. حنا بغينا لا translation ديال M. إذا لا translation ديال M هي سورا D. علاش؟ أنا نوضح لكم. قلنا M المليو دي سيغما BD. إذا BM الشيء BM استيقال MD. وهنا عندنا لا ترانسلاسيون هي BM هي. إذا بطبيعة الحال هذه غتعطينا دونك تي لي BM لي le point M est égal le point D. إذا هذا هو la réponse. نشوفوا la quatrième. عندنا عاوتاني عندنا نشوفوا déterminer l'image du point A par la translation du vecteur MC. إذا هنا le vecteur MC هو هذا. إذا M عندنا حنا اش بغينا ديال A. إذا ليماج ديال A هي M. علاش؟ لأنه هنا عندنا M منتصف قطاع AC. غنقولو نفس الشيء M milieu دي سيغمون AC. اش كتوضح لنا هذه؟ أن AM تيكال MC. وحنا عندنا لا ترانسلاسيون ديال MC هي هذه ديال MC. إذا ليماج دو A est égal M. إذا لا ترانسلاسيون ديال MC du point A est égal à M. Voilà la réponse. Allez, à bientôt à une autre séance.